نبدا بالاقدم، هذا 2003 سعودي، وهذا 2015 سعودي، وهذا 24 سعودي. كلها عبد اللطيف جميل. هذه فترة الانتقالات اللي بينهن. هذا اشكال. ها، رايكم؟ ايوه، زين شكل. ترى السعودي كلنا اول يجي بدون جركل، كلهم بدون جركل. طبعا ال 17 و 18 تقريبا جاء جركل. وهذه الداخلية ما شاء الله قديمة، ما يحتاج عاد فينا يعلم به. هذه الداخلية 2009 وتحت. هذا داخلية الربع القديم، هذا داخلية من 2006، من 2009 وتحت. طبلونه. وهذا الشكل من 2010 الى 2016. طبعا 16 جاء شاشة، بس ما هو مثل الربع الجديد. هذا الطبلون، هذا الشكل، هذا 24. طبعا هذا الطبلون، هذا الشاشة، الدبل. هذا ال 24.